مولا هو ڙي الا. هيٺ ڄر مٿي مڃر هو وري ڪنڌيء ۾ ڪنول ترن وو. هيٺ ڄر مٿي مڃر ڪنڌيء ۾ ڪنول ترن. جڏ وري واهوندن تڏي ڪينجهر پيو کٿوري ٿئي ميان. ادا سائين ڄام تماچي ننگر ٺٽي جو حاڪم ڪينجهر ڍنڍ تي اچي شڪار ڪرڻ لاء موسم بهار ۾ ڪينجهر ڍنڍ جو عالم اهڙو جو شاهه عبداللطيف ڀٽائي رحمت الله عليه چوي ٿو ته هو ڪينجهر وون الا هيٺ ڄر مٿي مڃر وري ڪنڌيء ۾ پيا ڪنول ترن. جڏهن وري واهوندن ته ڪينجهر پيو کٿوري ٿئي. هيٺ ڄر مٿي مڃر ڪنڌيء ۾ وري پاسي ۾ وڻراء. اچي وڃي وچ ۾ تماچيء جي ساء. جڏهن لڳي اتر واء تڏهن ڪينجهر پيو هينڊورو ٿئي. اها ڄام تماچي ٻيڙيء جي هينڊوري ۾ لڏندو اچي مڇيء جو شڪار ڪندو اچي ڪنڌيء ۾ وري هرڻن جو شڪار ڪندو موج وٺندو اچي موسم بهار جي اچي ڪي جهونپڙن کان لنگهيو جتي مهاڻا جهونپڙا اڏي رهندا ها. ان جي ٻيڙي اتان لنگهي ته ڄام تماچي ڇا ڏسي ٿو ته هڪڙو شعاع ٿيو حسن جو پرتو پيو اهڙو هڪڙو اجالو ڏسڻ ۾ آيو ڄام تماچي سمجهيو ته ڪنڌيء تي ڪٿي باهه لڳي آهي. جو هيڏو شعاع ڇا جو ٿيو؟ پنهنجي ماڻهن کي ڪامورن کي چوڻ لڳو ته هو ڪينجهر ۾، ڪينجهر ۾ باهه ٻري ٻيلي هيڏي ويل ڪيان. ڄام تماچي سمجهيو ته ڪٿي باهه لڳي آهي. ڪينجهر ۾ باهه ٻري هيڏي ويل ڪيان. ناهي تجلو تارن جو ناهي شمس سوا. پر جڏهن لٿو پاند مئا ته مر مرڪن مڇي واريون ميان. ڪامورن چيو ته هيء مهاڻن جي نينگري آهي جنهن جو نالو نوري آهي ان جي حسن جو پرتو آهي ڄام صاحب هي ڪٿي باهه ڪونه لڳي آهي. ڄام صاحب ڪامورن کي حڪم ڪيو ته ٻيڙي. ڪنڌيء تي وٺي هل. ڪنڌيء تي ٻيڙي آئي، مهاڻن وٽ اچي ڄام صاحب رهيو ۽ ڄام صاحب سڀني کي حڪم ڪيائين ته مان سڀني جي سلامي وٺندوس، اچو هتي. مهاڻن جو ڪهڙو حال هو؟ مهاڻن جا ڪهڙا ويس وڳا ڇا هو؟ ڀٽائي گهوٽ فرمائي ٿو ته گند جني جي گوڏ ۾ هو، جنهن جا پاٻوڙا پوشاڪ هو. گند جني جي گوڏ ۾ جنهن جا پاٻوڙا پوشاڪ. هاڻي انهيء جي اوطاق ڏس راجا ريجهي آيو هو. گند جني جي گوڏ ۾ وري مٿن تي موڙيون اچن پيون سنڀوڙيون سمي جي سلام تي گند جني جي گوڏ ۾ هو هو ڙي الا. ڄام تماچي مهاڻن کان سڱ گهريو. مهاڻا وڏا خوش ٿيا. سڱ قبول ڪيو. ۽ ڄام تماچي اتي ماڙي اڏي رهي ويو. ڪافي وقت گذري ويو، ڄام سمون اتي رهي ويو. ٺٺي ۾ پچار پئي. راڻين کي پتو پيو ته ڄام تماچي هميشه موٽي اچي، اڄ هيڏي دير ٿي وئي، ڄام تماچي موٽيو ئي ڪونه، سو ڪهڙو عالم ٿيو، ڇا ٿيو جو ڄام تماچي نه موٽيو آهي. سو سڀ راڻيون سڀ سنڀري آيون. راڻيون سڀ سنڀري آيون، اچي ڇا ڏسن ٿيون راڻيون. راڻين کي نوري ڏسي، نوري جي دل ۾ خوف ٿي ويو ته متان هي راڻين کي ڏسي مون سان منهن مٽي وڃي. سو چوڻ لڳي ته تون سمون آئون گندري. تون سمون آئون گندري، سما مون ۾ عيب نه جون. پسي راڻين روء سما متان مانگر مٽين هو لا. بادشاهه چيو ته نه راڻي ائين ڪڏهن به نه ٿيندو نوري منهنجي راڻين کي ڏسي مان توسان منهن ڪونه مٽيندس. پر راڻين ڏٺو ته هڪڙو عجب عالم ڏٺو. راڻيون ڏسن ٿيون ڇا ڏسن ٿيون ته ڇا ٿو ڪري ڄام تماچي. چوي ٿو آيو ڄام تماچي جڏهن ڪينجهر ڪناري. راڻين ڇا ڏٺو ته ڄارو ڄام جي ڪلهي تي هو. ڄارو ڄام جي ڪلهي تي ۽ هو مڇيون پيو ماري. آيو ڄام تماچي. جڏهن ڪينجهر ڪناري آيو ڄام تماچي، ڪينجهر ڪناري. ڄارو ڄام ڪلهي تي هو مڇيون پيو ماري، آيو ڄام تماچي، هو ڪينجهر ڪناري آيو ڄام تماچي، ڪينجهر ڪناري. ڄارو ڄام ڪلهي تي مڇيون پيو ماري، آيو ڄام تماچي. پوء نوريء ڇو نوريء جو سمي سان سڱ ٿيو سائين؟ پوء نوريء جو ڪهڙو عالم ٿيو؟ چوي ٿو تخت، بخت، تڙ ۽ تماچي هو ٻيلي سڀ پيا نوريء کي نمن. نوريء جو سائين سمي سان سڱ ٿيو پوء نوري نوري ڪٿي رهي؟ شاهه صاحب چوي ٿو ته تڙ، تخت، بخت، تڙ ۽ تماچي سڀ پيا نوريء کي نمن. ٻايون، ڌايون، ٻانهيون پيون ان جا پير چمن. لڪي لياڪا پاتا پي ساري رات سمين. پر ڏني ڏيهه ڌڻين جنهن کي معافي جي مهر هڻي. نوري وڏي نوڙت سان هٿ ٻڌي سمي کي چوڻ لڳي ته تون سمون آئون گندري هان. سما مون ۾ عيب نه لک هو. هن منهنجي حال جي آهي توکي سڀ پرک. هاڻي ڪارڻ رب الک سما متان ماڱر مٽين تون سمون آئون گندري. تون سمون آئون گندري، سما مون ۾ عيب نه ڪوڙ. پسي ڪکيء کوڙ، سما متان ماڱر مٽين. تون سمون آئون گندري، هو سما مون ۾ عيب هزار. پسي لهه لغار، سما متان ماڱر مٽين. تون سمون آئون گندري، مون ۾ عيب نه وي. پسي مئي ڪيڌي، سما متان ماڱر مٽين. هو ۽ مهاڻن جو شاهه صاحب ڇا نقشو چٽي ٿو، چوي هڪ ڪاريون، وري ڪوجهيون، وري ڪوڙيون، اهي مور نه موچاريون. ڪاريون، ڪوجهيون، ڪوڙيون، اهي مور نه موچاريون. وٺي ويٺيون واٽ تي ککيء جون کاريون، پر انهي جون آريون ڏس ڄام سميري ٻيو ڪير سهي ميان. کارا ۽ ڄارا مال جني جا مڏ. هئي هئي. سمي سيئي سيڻ ڪيا هيڻا جني هڏ. هئي هيڻا جني هڏ. سمي سيئي سيڻ ڪيا هو ٻيلي هيڻا جني هڏ. پرتي ڄام لڏ سانگين جي سيد چوي وو. کارا ۽ ڄارا مال جني جو مڪڙيون. تماچيء جي تڪيي اچن سوارا. هڻي مئي مڇي مارا ڏس سمي سيئي سيڻ ڪيا نا. ککي هاڻيون کاريون ان جي اڱڻ ۽ گهرن جو شاهه صاحب ڇا نقشو چٽيو آهي ته ڪهڙا انهن جا گهر هئا. چوي ککي هاڻيون کاريون جنهن جا ڇڇي هاڻا ڇڄ. پاند جنهن جي پاند سان لڳي ته ٿئي لڄ، پر سمون ڄام سهڄ ڏس اڀو ڪري انهن سان. پوء سمي جا سيڻ ٿيا سائين، چوي ٿيا تماچي ڄام سان اهي مهاڻا محروم، تڏهن ننڍي وڏي گهندري لڳي ماڙيء مٿي ڌوم، جيڪي هيا ڪينجهر جي روم، سي سڀيئي انعامي ٿيا ميان. قدرت جا رنگ آهن سائين، قدرت جا رنگ آهن. نه ته ڪٿي ڄام تماچي، ڪٿي مئي مواڻي، ڪٿي حاڪم سنڌ جو، ڪٿي مئي مواڻي هو، ڪٿي حاڪم سنڌ جو، ڪٿي مئي مواڻي، ڪٿي حاڪم سنڌ جو، ڪٿي مئي مواڻي، پر لکيو لوهه قلم جو، لکيو لوهه قلم جو هو، پاريو پيو پاري آيو ڄام تماچي. ڪينجهر ڪناري آيو ڄام تماچي، ڪينجهر ڪناري يارو ڄام ڪلهي تي هو، مڇيون پيو ماري آيو ڄام تماچي. تهڙو ڪينجهر ۾ ڪين ٻيو جهڙي سونهن سندياس. مور ڇل مٿانس اڀو تماچيء تي هڻي. شاهه صاحبن مهاڻن کي ڇا چوي ته سائين ٻڌو. چوي لڌڙن جيئن لطيف چوي اهي پاڻي وجهن پاڻ. ادا سائين يا ته هر ڪا جنس يا ته پاڻي ۾ جيري رهندي يا ڪنڌيء تي جيري رهندو. ڪنڌيء تي رهڻ وارا جانور اسان ماڻهو آهيون پاڻي ۾ مري پونداسون جي پاڻي ۾ رهڻ واري مڇي جي ڪنڌيء تي رهندي ته ڪنڌيء تي مري پوندي. وري ڏڌڙو اهڙو جانور آهي جو پاڻي ۾ به جيرو رهي مڇ ڪنڌيء تي به جيرو رهي. سي هي مهاڻا پاڻي ۾ به جيرا به ڪنڌيء تي به جيرا. چوي لڌڙن جيئن لطيف چوي هو ٻيلي پاڻي وجهن پاڻ. تن ملاحن جو ماڻ سميري ٻيو ڪير سهيو. وري روحاني رمز ۾ ڇا چوي ٿو ته نه ڪنهن به ڄايو ڄام کي نه ڪو ڄام ويا. ننڍي وڏي گهندري آهي سڀني سيا لم يلد ولم يولد اهي نجابت نيا هاڻي ڪبري ڪبريا مان ڏس تخت تماچي ڄام جو ميان هي تڙ سڄو تڙ هن تماچي ڄام جو هو ٻيلي هو تماچي هن تڙ جو را وڃ تماچي جي تڪيي وڃي تماچي تماچي ڳاء. ته تون تماچي آ ٻيلي سڄو تماچي جو تڙ لهي ويان. سميون هيون سوندريون هيون راڄ راڻيون سميون هيون سوندريون هيون راڄ راڻيون سميون هيون سوندريون هيون راڄ راڻيون سمي ڪئي سهاڳڻ سمي ڪئي سهاڳڻ هو اکڙيون هيون چاري آيو ڄام تماچ. ڪينجهر ڪناري آيو ڄام تماچ ڪينجهر ڪناري يارو ڄام ڪلي تي مڇيون پيو ماري آيو ڄام تماچ. نه وڍي نه وڪڻي نه ماري نه ڍاري هو. راڻيون هيون، سميون سومريون، ههڙيون مهاراڻيون هيون، پٽ راڻيون هيون، پر نوري ۾ ڪهڙي ڳالهه هئي جو بادشاهه کي وڻي ويون. ڇا ڳالهه هئي نوري ۾ جو هيڏيون سڀ ڳالهيون ڇڏي، راڻيون مهاراڻيون پنهنجي خاندان جون ڇڏي، نوري مهاڻي تي موهجي پيو بادشاهه، ڪهڙي ڳالهه هئي ان ۾؟ چوي نه وڍي نه وڪڻي، نه ماري نه ڍاري، کارو وڌائين کوهه ۾ نرتئون نهاري، ات سائي پئي پر پاري، جيڪا ڄام سمي گهر سپ جي ميان هو. ان جي نوڙت ۽ نيازي ڄام کي موهي ڇڏيو. هنن ۾ نوڙت نيازي نه هئي، سو شاهه صاحب چوي ٿو ته کوهه سميون، ٻن سومريون جي اچن پيون اوچي گهاٽ، جن غرور ڪيو اهي کوهه پيون، ٻن پيون. غرور انهن کي ڪم نه آيو، نوري جي نوڙت ڄام کي موهي وڌو. چوي کوهه سميون، ٻن سومريون جي اچن پيون اوچي گهاٽ هو. ور سي ڪينجهر ڄايون جن کي تماچي جي تات، هاڻي راڻين ملا رات ڏس ماڻڪ ۾ پرايو ميان. سڀئي ٿيا سڀاڳي، ڪر نوڙت نيازي، ڀلا ڪر بلندي، ڪر نوڙت نيازي، ڀلا ڪر بلندي، نوڙت نيازي، پيون سام سنيء جي، پيون سام سمي جي، هو اکڙيون اجاري، آيو ڄام تماچي، ٿڪ ڪينجهر ڪناري، آيو ڄام تماچي، ڪينجهر ڪناري، يارو ڄام کلي تي، يارو ڄام کلي تي، هو مڇيون پيو ماري، آيو ڄام تماچي. سائين اهو ڄام تماچي جو قصو نوري جو نوڙت سائين نوڙت وڏي نوڙت. جون شيون وجهي پنهون کي به کارائي ڇڏيو، سسئي کي به کارائي ڇڏيو. سارو شهر جڏهن سمهي پيو، تڏهن پنهون کي اٺ تي چاڙهي وٺي ويا. هاڻي صبح ٿي آهي، سسئي اٿي ڏسي ٿي ته سڀ ويران لڳو پيو، نڪو اٽ، نڪو ڀت، نڪو پنهون، نڪا ڪير، سڃ لڳي پئي آهي. سسئي وڏي پريشان ٿي، پنهنجي سرتين ساهيڙين کي چوڻ لڳي ته اديون هاڻي مان هتي ڇا ڪريان؟ چوي ڀينر هن ڀنڀور ۾ هاڻي گهايل پئي گهاريان. ڀينر هن ڀنڀور ۾ هاڻي آئون گهايل پئي گهاريان. منهنجا سڄڻ جي سانگ ويا آئون سي ئي پئي ساريان. هاڻي انهن کي ڪيئن وساريان اديون جيڪي وٽان منهنجي واٽ ٿيا ويا هو. سرتيون سهيليون چوڻ لڳيون. سرتيون چوڻ لڳيون سسئي تون ڀنڀور ۾ وي. ڄام پنهون جي پٺيان ڪيئن پڄندين، ڪيچ مڪران جو پنڌ پري او. پر جي مڙين نٿي ته اسين به توسان گڏ هلون، بغير ساٿ جي ڪيئن پڄندين؟ سسئي پنهنجي ساهيڙين کي چوڻ لڳي ته اوهين ته وريتيون آهيو. اديون اوهين ڇو ٿيون ڪشالا ڪريو؟ اوهين ته ورن واريون آهيو، مان وينديس پنهون جي پويان. چوي وريتيون سڀ ورو، آئون نه ورندي ورري نيان. جاڙي هن جبل جو اڌيوڙي مت تانگي ڏيس ترو. جهتن ساڻ ذرو به مون کي نينهن نبيرڻ نه ٿئي. اوهين وڃو سڀ وري ۽ جي ورن واريون. ڦوڙائي فراق جي اڌيوڙي سجهي پئي ڳالهه ڳري. هاڻي ٻنڀائي جن ٻري اڌيوڙي ڏونگر سي ڏورينديون ميان. اوهين وڃو سڀ موٽي هو وڃو سڀ موٽي ۽ جي ورن واريون اديون اما مون سان ڪو به نه هلندي ڪيچ ڏي مون کي ڪريو م کوٽي ڪڍيم ڪا چوٽي مان تارائو رڱي ديس رت سان. تان به سهيليون چوڻ لڳيون ته اديون اسان ته توسان گڏ هلنديونسون. سسئي چوي ٿي ته اديون ڇو ٿيون ڪوڙ ڪڇو، اما مون سان ڪو به نه هلندي ڪيچ ڏي. اديون عبد لطيف چوي رڳا مون سان ٻه ٽي پير ڀريو، پوء جنهن جو پنهل سان پيچ پيو ته پاڻهي ٿينديون پنڌ ۾ الا هو. پر سرتيون سهيليون چوڻ لڳيون. ته ادي توکي خبر آهي ئي راهه ڪٿان آهي، وڻ ٽڻ تو ڏٺا نه آهن، جبل تون ڪيئن جاڳيندينء؟ چوي سسئي، متان وڃين سڃ ۾. سهيليون چوڻ لڳيون ته سسئي متان وڃين سڃ ۾، اڳيان نئين ۾ پيا نانگ سجهن. سسئي. سسئي متان وڃي سڃ ۾، اڳيان نئن ۾ پيا نانگ سجهن. اتي پاڻي ناهي پٽن ۾، ناهي باس موچاري برن. اتي بگهڙ، مرون، ڀولڙا بکيا پيا ڀڄن. اتي ڳجهون اڏن پيون ڳوجهاريون پيون ماڻهوء جو ماس گهرن. اتي ڪيئن ڪندينء تون تن سسئي پيرين پڄندينء ڪين نه ڪين. سسئي چيو اڌيون جي پيرين نه پڄندياس ته گهوڏن تي گسندياس. جي منهنجي گهوڏن گسڻ ڇڏيو ته هٿن تي هلندياس. هٿ نه هلڻ ڇڏيو ته پوء ٺونٺن تي ٺڙندياس. جي ٺونٺن ٺڙڻ ڇڏيو ته چيلهه ڀر چرندياس. جي چيلهه چرڻ ڇڏيو ته سيني ڀر سرندياس. سيني سرڻ ڇڏيو ته اکين سان ايندياس. عضون پنڌ ڇڏيو ته پن لائو، پن لائو، پنل پنل پئي ڪندياس. پوء آئون ماڻهو ٿي ماڻهن ۾ منهنجو پنهون پڪاريندياس. آئون مرون ٿي مرون سان سڄو جنگل ڍونڍيندياس. آئون پکي ٿينديس پکين سان وڃي وندر ووڙيندياس. جي مون کي مليو ته ملندياس ٻيون نه ته گوري جان جتن مٿان. چوي ٿي سرتيون اڳيان سجهي پئي سڃ هي سرتيون ڙي. سرتيون اڳيان سجهي پئي سڃ متان ڪو مون سان هلي. اڳيان پاڻي ناهي ۽ پنڌ گهڻو هڪ راهو به رڳي رڃ. اتي متان مرو اڃ پوء ڏيو پاراتو منهنجي پنهل کي ميان. پر چوي ادي توسان ڏيرن ڏاڍي ڏنگائي ڪئي. اسان کي چوي سسئي ڏاڍو افسوس آهي ته ڏيرن توسان ڏاڍي ڏنگائي ڪئي. چيو اديون ڏيرن جو ڪهڙو ڏوهه. چوي ڇا ٿيو جي ڏنگا ٿيا ڏير. اديون پر شل منهنجو ڏينهن ڏنگو م ٿئي. ڇا ٿيو جي ڏنگا ٿيا ڏير. پر شل منهنجو ڏينهن ڏنگو م ٿئي. نه ته اٺن ۽ اوٺيڙن جو مون سان ڪهڙو وير. پر هي ڪميڻي ڪير جو امر کي آڏو اچي ميان. اٺن تي چاڙهي کڻي ويا. اٺن کي بددعائون. ٺيڙن جو مون سان ڪهڙو وير، پر هي ڪميڻي ڪير جو امر کي آڏو اچي ميان. اٺن تي چاڙهي کڻي ويا. اٺن کي بددعائون ڏيڻ لڳي. چوي ٿي ته الله ڪري اهي ميا سڀ مرن. اهي ميا سڀ مرن جنهن پنهون آئون پاڻ سان. سهيليون چوڻ لڳيون ته ادي مئين کي ڇو ٿي بددعا ڪرين، مئا نه هجين ته تنهنجي پنهون کي پيادو وٺي وڃين ها. مئين کي ڇو ٿي بددعا ڪرين، انهن کي دعا ڪر. سسئي کي سمجهه ۾ ڳالهه آئي ته حقيقت آهي جو مئا نه هجن ته منهنجي پنهون کي پيادي کڻيو وڃن ها. سو دعائون ڪرڻ لڳي ته الله ڪري اهي بغضي سڀ بچن جنهن منهنجو پنهون پيادو نه ڪيو. پر چوڻ لڳي، ادا، اديون، هي اٺن به مون سان ڏاڍي ويڌن ڪئي. چيس، اد سسئي، تون اٺن کي ڇو ٿي پٽين؟ اٺ ويچارن ڇا ڪيو؟ جنهن جي هٿ ۾ مهار ان جي وس ۾. سو پنهون جي ڀائرن جي وس ۾ ان جي مهار هئي، هليا ويا. چي، ادي، هي ڳالهه ڪونهي. چي، پوء ڇا آهي؟ چيس، اٺ اهڙي ذات آهي، جڏهن ان تي پلاڻ ڪبو آهي، تڏهن رڙيون ڪندا آهن. شور ڪندا آهن، ڏاڍو شور ڪندا آهن ۽ منهنجو پنهون پلاڻي ويا ته ماٺ ڪري اٿي ويا، جي شور رڙيون ڪن ته آئون به جاڳي پوان. چوي ٿي اڳي پيا اٺ رڙن، پر مون ڀيري کڻي ماٺ ڪئي. هنن پلاڻيو پي پاڻ ۾، پر هن ڪڇيو ڪين ڪٺن. هاڻي ڪا جا مام مٺن، هن پڻ هئي هن ساميان. پوء چي ادي پوء ڪيچي ويا ته توکي موڪلايان به نه، ڏاڍو افسوس ٿيو اٿئي. سسئي دانهن ڪري چوڻ لڳي ته ڪئي ڪا نه ڪيچين هو مون کان موڪلاڻي. ڇڏي ويا ڇپر ۾، ڇڏي ويا ڇپر ۾، ڇڏي ويا ڇپر ۾، او ندر هي نماڻي. ڪئي ڪا نه ڪيچين مون کان موڪلاڻي. ڪئي ڪا نه ڪيچين مون کان موڪلاڻي. ڇڏي ويا ڇپر ۾، مون ڇڏي ويا ڇپر ۾، ڇڏي ويا ڇپر ۾، او ندر هي نماڻي. ڪئي ڪا نه ڪيچين. نماڻي گذارش ڪنداسين اها هيء ته هن ڪيسيٽ جي هڪ ٻن ڪلامن جي رڪارڊنگ ۾ جيڪڏهن اوهان کي ڪي ڪميون پيشيون محسوس ٿين ته مهرباني فرمائي ناياب رڪارڊنگ کي نظر ۾ رکي معاف ڪرڻ فرمائيندا. ڪيچئون آيو قافلو. طرح موچاري تون سينگاريائون سيد چوي ڪرها منجهان ڪوڏوو لک لهي ٿي مول جيجان تن جتن جي هويل او منهنجا ڪيچي قول ڪري ويا هو ميان ڪيچي قول ڪري ويا ڀلو ميان ڪيچي قول ڪري ويا هئي نه ويل وڃڻ جي منهنجا. ڪيچي قول ڪري ويا. ڪيچئون آيو قافلو ڀليرو ڀانيان پڻي جا پيرن جي لڱن کي لايان چنبيلي ٽايان جي مون نين پاڻ سان او ڀلا او پک پکن سان ڀلو ميان پک پکن سان آڏاڻا به اڏي ويا هو ميان آڏاڻا به اڏي ويا ڀلو ميان هو آڏاڻا به اڏي ويا هئي نا ويل وڃڻ جي منهنجا. اڄ پڻ وسائي اوٺي اڄ پڻ وسائي اوٺي ٻلي مارڳ مٿي ماڪ. پنونيائون پاڻ سين تاڙيون ڀڃي تاڪ، هيهات هيهات لما تو ادن ووء تي سڃي ٿي ويو تاڪ، چڪيء چوري چاڪ منهنجو هاڙي هوت هليو ويو او الا. او سڏ ٿين سر ساز جو ڀلو ميان سڏ ٿين سرڪار جو ماڙيون محل ڇڏي ويا هو ميان ماڙيون محل ڇڏي ويا ڀلو ميان هو ماڙيون محل ڇڏي ويا هئي نا ويل وڃڻ جي منهنجا ڪيچي قول ڪري ويا هو ميان ڪيچي قول ڪري ويا ڀلو ميان او ڪيچي قول ڪري ويا هئي نا ويل وڃڻ جي منهنجا ڪيچي قول ڪري ويا هو. اصل اسان جو آهي يار ننگ ٻروچل تو تي اصل اسان جو آهي يار ننگ ٻروچل تو تي او ننگ ٻروچل تو تي او ننگ ٻروچل تو تي او ننگ ٻروچل تو تي يار اصل اسان جو آهي يار ننگ ٻروچل تو تي اصل اسان جو آهي يار ننگ ٻروچل تو تي. ڪنيزڪ ڪيچين جي ٻانهي ٻانهوٽي پيس ٻاروچل هٿ ۾ چڳن سر چوٽي ٻانڀڻ کي موٽي پاڻي پڇندو پٻ ڌڻي هو. هيء ڪنيزڪ مل خريديل سڱن ڦيڪو ساهيو. هيء ڪنيزڪ مل خريديل سڱن ڦيڪو ساهيو. او سڱن ڦيڪو ساهي يار، او سڱن ڦيڪو ساهي. آهي ننگ ٻروچل تو تي، اصل اسان جو آهي يار. ننگ ٻروچل تو تي، اصل اسان جو آهي يار. ننگ ٻروچل تو تي. حجت هوت پنهون سين ڪمي ڪيهي، هو جا پائن پير ۾ وقت جتين جيهي، اصل آري جام جي پلئه آئون ڪيئي وساري ويهي، تن ڪيتين ڪي رهان هو. جيهي تيهي يار اوهان جي ڇڏڻ لائق ناهي او. جيهي تيهي يار اوهان جي ڇڏڻ لائق ناهي او. او ڇڏڻ لائق ناهي سڄڻ مون کي ڇڏڻ لائق ناهي. آهي ننگ ٻروچل توتي يار اصل اسان جو آهي يار ننگ ٻروچل توتي اصل اسان جو آهي يار ننگ ٻروچل توتي. سا سچو در تنهنجي ڏانهن، سا سچو جو در تنهنجي ڏانهن، هڏ نه آسرو لاهي او، هڏ نه آسرو لاهي، سڄڻ توتان هڏ نه آسرو لاهي، آهي ننگ ٻروچل توتي يار، اصل اسان جو آهي يار، ننگ ٻروچل توتي، اصل اسان جو آهي يار، ننگ ٻروچل توتي. سنڌي سڄڻو، ڇا اوهان پراڻن يا بلڪل نون انڊين اردو گانن جون ڪيسٽون ٻڌندا آهيو؟ جي ٻڌندا آهيو ته پوء ڊبل اي جون تيار ڪيل ڪيسٽون ٻڌندا ڪريو، ڇو ته ڊبل اي نه صرف اوهان جو پنهنجو پر ملڪ جو واحد ادارو آهي جيڪو اوريجنل سائونڊ ٽريڪ تان اوريجنل ڪيسٽون رڪارڊ ڪندو آهي. اسان کي يقين آهي ته گانن جي چونڊ ۽ رڪارڊنگ جي لحاظ کان اوهان کي ڊبل اي جون ڪيسٽون تمام گهڻو وڻنديون. بندا بوند ڀڄايا مينهن ڀڃائي ماڪ ڪناري ڪامڻ سر ڪر ڦلن جي ڦانگ اڏايام عجيب ليم ته ڪوڙين بتين ڪانگ آيا اڄ عيدون ٿيون جا سڄڻ ڪري سانگ اصل عاشقن کي آهي توڪل توشو تانگ مٿي منجهه مصري شاهه چوي لڳي ڏڪارين کي ڏانگ اروٽون اڙانگ او ٻيلي لهجي منجهه لهي ويا. اڄ ته عجيبن آڻي لايا نينهن نوان. اڄ ته عجيبن آڻي لايا نينهن نوان. برساتيون ۽ بونديون بدل بهار بنا. برساتيون ۽ بونديون بدل بهار بنا. رهي رحمت ريلي گڏيائون ڇمر چنا. سڀ هنڌ سبزا ٿيا عيدون. اسان ۽ اوهان، اڄ ته عجيبن آڻي لايا نينهن نوان، اڄ ته عجيبن آڻي لايا نينهن نوان. ڏنيون کيان تن خبرون سين سين سانوڻ جون، ڏنيون کيان تن خبرون سين سين سانوڻ جون، مليا محب منگل ڳائي گل لاوڻ جون، الهه ڪيون آباديون پاندين پير پوان، اڄ ته عجيبن آڻي لايا نينهن نوان، اڄ ته عجيبن آڻي لايا نينهن نوان. ڪري بدل بهار اتر چڙهي آيون، ڪارا ڪڪر ڪنڍيون چوطرف چوڌار، سارنگ چڙهيو سيج تي سهين ٿيا سڪار، ان ارزان ٿيو ويا ڏرت ڏڪار، وٺا مينهن مصري شاهه چوي، لٿا من مونجهار، ٿيا ڪوڙين قلب قرار، پرين پرچاء ڪيو مينهن مندائتا مصري واول وين وٺا، مينهن مندائتا مصري واهه ول وين وٺا، سهه سيني لايا مليا محب مٺا، سرها سيني لايا مليا محب مٺا، ڏيهه ڏنگو ڇا ڪندو، ڏيهه ڏنگو ڇا ڪندو، سڄڻ هون سوان، اڄ ته عجيبن آڻي لايا نينهن نوان، اڄ ته عجيبن آڻي لايا نينهن نوان، آڻي لايا نينهن نوان، آڻي لايا نينهن نوان، اڄ ته عجيبن آڻي لايا نينهن نوان، اڄ ته عجيبن آڻي لايا نينهن نوان. صورت ۾ تون سر صورت ۾ تون سر سبحان، منهنجي سبب تو ويس مٽايو، صورت ۾ تون سر سبحان. حسن تنهنجي جو سڀ ڪو سلامي، حسن تنهنجي جو سڀ ڪو سلامي، شمس قمر کي داغ غلامي، شمس قمر کي داغ غلامي، حيرت ۾ ٿيا سڀ حيران، حيرت ۾ ٿيا سڀ حيران، پردي وچان تو پاڻ پسايو، صورت ۾ تون سر سبحان. کان روشن زير بالا، گل ڪري پيا سي قربان، لوڪئون ڪنا جن پاڻ لڪايو. صورت ۾ تون سر سبحان صورت ۾ تون سر سبحان منهنجي سبب تو ويس مٽايو صورت ۾ تون سر سبحان. منهنجي زمان يار سان ياري منهنجي زمان يار سان ياري عشق ڪرايم توبه زاري عشق ڪرايم توبه زاري هن کي نه سمجهي هر انسان هن کي نه سمجهي هر انسان احمد احد مان آدم آيو صورت ۾ تون سر سبحان. الله الله هو. آري ڄام جو پٽ پنهل ڄام سوداگري تي نڪتو آ. سندس پيء چيو ته ڄام پنهل گهر ويٺي ڪجهه نه ٿيندو، سوداگر ٿي ڪٿي ملڪ وڃي گهم ڏس مال وڪڻ. سو ڄام پنهل سوداگر ٿي ڪيچ مڪران کان نڪتو. پوء ڪيچئون آيو قافلو طرح موچاري توڏ. سينگاريائون سيد چوي ڪرها منجهان ڪوڏ. هاڻي لک لهي ٿي لوڏ جي جاتن جتن جي ميان. سو قافلو اچي ديس ڏيساور گهمندو گهمندو اچي شهر ڀنڀور ۾ ٿيو مرزا صاحب ۽ ڀنڀور ۾ اچي بزارون لڳايائون ته ڀنڀور شهر جي ساري شڪل بدلجي وئي. سارو شهر واسجي ويون. چوي ٿو ڪيچئون آيو قافلو اچي عطر اوتيائين. ڪيچئون آيو قافلو اچي عطر اوتيائون. کٿوري خوشبوء سين وڻ وڻ واسيائون. جڏهن اچي خيما کوڙيائون، تڏهن وريو بخت ڀنڀور جو ميان. ڀنڀور ۾ وهه واه ٿي وئي. سسئي کي چيائون ته هڪڙا پرديسي آيا آهن، انهن شهر ۾ بزارون لڳايون، اهڙو اهڙو سهڻو سينگار اٿو. سسئي به اچي نڪتي بزار ۾ خريد ڪرڻ جي لاء، ته هي انگ لکيل جا اڳيئي. سو سسئي جو اکيون پنهل سان اڙي پيون. ٻيو سڀ قافلو مٽي ويو. ٻيو سڀ قافلو موٽي ويو. پر پنهون ڄام هتي رهجي پيو ۽ پنهون ڄام وڃي سسئي جي مائٽن کان سڱ گهريائين ته هنن جي مائٽن جواب ڏنو ته اسان ڌوٻين ڌاران ٻئي کي سڱ ڪونه ڏيندا آهيون، تون ڌاريون آهين پرديسي آهين. پوء هن چيو مان ڌوٻي آهيان. پوء ڌوٻي ڪو ڪم ڪرڻ لڳو. شاهه صاحب چوي ٿو ته گهڏو ڌوٻين ڌوئي. گڏيو ڌوٻين ڌوئي، پنهون پاري چو هٿ ۾، اهي ڪامل نه ڪم سنڌوئي جي پهس پڇاڙيين پوتيون ميان. ۽ هيئن اتي سسئيء جو سڱ ٿيو. ڪيچ مڪران ۾ وڃي پتو پيو. ته ڄام پنهون ته اتي سسئي سان سڱ ڪري ڀنڀور ۾ رهجي پيو، سو وڏو افسوس ڪيائين. ان جي ٻئي پٽن کي چيائين ته اوهان وڃو ڪيچ مڪران ڇڏيو، ڀنڀور وڃو، ڪيئن به ڪري پنهون کي وٺي اچو. سو ان جا ڀائر سڀ اچي ڀنڀور نڪتا. پنهل کي چيائون ته پنهون تنهنجي شادي وڏي ڌام ڌوم سان ٿيندي، ائين ڪيئن تنهنجي شادي ٿيندي، تون بادشاهه جو پٽ آهين. ابا شادي ٿي، شادمانا وڄي ويا، ساري شهر ۾ خوشيون ٿي ويون. رات ٿي، سڀ مٺايون ورهائي ويون. مٺائي ۾ سو نشي جون شيون وجهي پنهون کي به کارائي ڇڏيون، سسئي کي به کارائي ڇڏيون. سارو شهر جڏهن سمهي پيو، تڏهن پنهون کي اٺ تي چاڙهي وٺي ويا. هاڻي صبح ٿي آهي، سسئي اٿي ڏسي ٿي ته سڀ ويران لڳو پيو، نڪو اٽو نڪو وهه، نڪو پنهون نڪا ڪير، سڃ لڳي پئي آهي. سسئي وڏي پريشان ٿي، پنهنجي سرتين ساهيڙين کي چوڻ لڳي ته اديون هاڻي مان هتي ڇا ڪريان؟ چوي ڀينر هن ڀنڀور ۾ هاڻي گهايل پئي گهاريان. ڀينر هن ڀنڀور ۾ هاڻي آئون گهايل پئي گهاريان. منهنجا سڄڻ جي سانگ ويا آئون سي ئي پئي ساريان. هاڻي انهن کي ڪيئن وساريان اديون جيڪي وٽان منهنجي واٽ ٿيا ويا هو. سرتيون سهيليون چوڻ لڳيون. سرتيون چوڻ لڳيون سسئي تون ڀنڀور ۾ وي. ڄام پنهون جي پٺيان ڪيئن پڄندين؟ ڪيچ مڪران جو پنڌ پري او. پر جي مڙين نٿي ته اسين به توسان گڏ هلون. بغير ساٿ جي ڪيئن پڄندين؟ سسئي پنهنجي ساهيڙين کي چوڻ لڳي ته اوهين ته وري ٿيون آهيو. اديون اوهين ڇو ٿيون ڪشالا ڪريو؟ اوهين ته ورن واريون آهيو. مان وينديس پنهون جي پويان. چوي وري تيون سڀ ورو آئون نه ورندي ور ري نيان. جاڙي هن جبل جو اڌيوڙي مت تانگي ڏيس ترو. جهتن ساڻ ذرو به مون کي نينهن نبيرڻ نه ٿئي. اوهين وڃو سڀ وري ۽ جي ورن واريون. ڦوڙائي فراق جي اڌيوڙي سجهي پئي ڳالهه ڳري. هاڻي ٻنڀائي جن ٻري اڌيوڙي ڏونگر سي ڏورينديون ميان. اوهين وڃو سڀ موٽي هو وڃو سڀ موٽي. ۽ جي ورن واريون اديون اما مون سان ڪو به نه هلندي، ڪيچ ڏي مون کي ڪريو م کوٽي، ڪڍيم ڪا چوٽي مان تارائو رڱي ديس رت سان. تان به سهيليون چوڻ لڳيون ته اديون اسان ته توسان گڏ هلنديونسون. سسئي چوي ٿي ته اديون ڇو ٿيون ڪوڙ ڪڇو، اما مون سان ڪو به نه هلندي، ڪيچ ڏي اديون. عبداللطيف چوي، رڳو مون سان ٻه ٽي پير ڀريو، پوء جنهن جو پنهل سان پيچ پيو ته پاڻي ٿينديون پنڌ ۾ الله هو. پر سرتيون سهيليون چوڻ لڳيون ته ادي توکي خبر آهي هي راهه ڪٿان آهي، وڻ ٽڻ تو ڏٺا ناهن، جبل تون ڪيئن جاڳيندينء؟ چوي سسئي، متان وڃي سڃ ۾. سهيليون چوڻ لڳيون ته سسئي متان وڃي سڃ ۾، اڳيان نئين ۾ پيا نانگ سجهن. سسئي سسئي متان وڃي سڃ ۾، اڳيان نئين ۾ پيا نانگ سجهن. اتي پاڻي ناهي پٽن ۾، ناهي باس موچاري برن، اتي بگهڙ، مرون، ڀولڙا بکيا پيا ڀڄن، اتي ڳجهون اڏن پيون ڳوجهاريون پيون ماڻهوء جو ماس گهرن، اتي ڪيئن ڪندينء تون تن سسئي پيرين پڄندينء ڪين نه ڪين؟ سسئي چيو اڌيون جي پيرين نه پڄندياس ته گهوڏن تي گسندياس. جي منهنجي گهوڏن گسڻ ڇڏيو ته هٿن تي هلندياس. هٿ نه هلڻ ڇڏيو ته پوء ٺونٺن تي ٺڙندياس. جي ٺونٺن ٺڙڻ ڇڏيو ته چيلهه ڀر چرندياس. جي چيلهه چرڻ ڇڏيو ته سيني ڀر سرندياس. سيني سرڻ ڇڏيو ته اکين سان ايندياس. عضون پنڌ ڇڏيو ته پنلو پنلو پنل پنل پئي ڪندياس. پوء آئون ماڻهو ٿي ماڻهن ۾ منهنجو پنهون پڪاريندياس. آئون مرون ٿي مرون سان سڄو جنگل ڍونڍيندياس. آئون پکي ٿينديس پکين سان وڃي وندر ووڙيندياس. جي مون کي مليو ته ملندياس صديون نه ته گوري جان جتن مٿان. چوي ٿي سرتيون اڳيان سجهي پئي سڃ. سرتيون ڙي سرتيون اڳيان سجهي پئي سڃ متان ڪو مون سان هلي. اڳيان پاڻي ناهي ۽ پنڌ گهڻو هڪ راء به رڳي رڃ. اتي متان مرو اڃ پو ڏيو پاراتو منهنجي پنهل کي ميان. پر چوي ادي توسان ڏيرن ڏاڍي ڏنگائي ڪئي. اسان کي چوي سسئي ڏاڍو افسوس آهي ته ڏيرن توسان ڏاڍي ڏنگائي ڪئي. چيو اديون ڏيرن جو ڪهڙو ڏوهه. چوي ڇا ٿيو جي ڊگها ٿيا ڏير. او اديون پر شل منهنجو ڏينهن ڊگهو م ٿئي. ڇا ٿيو جي ڊگها ٿيا ڏير. پر شل منهنجو ڏينهن ڊگهو م ٿئي. نه ته اٺن ۽ اوٺيڙن جو مون سان ڪهڙو وير، پر هي ڪميڻي ڪير جو امر کي آڏو اچي ميان. اٺن تي چاڙهي کڻي ويا. اٺن کي بددعائون ڏيڻ لڳي. چوي ٿي ته الله ڪري اهي ميا سڀ مرن. اهي ميا سڀ مرن جنهن پنهونيائون پاڻ سان. سهيليون چوڻ لڳيون ته ادي مئين کي ڇو ٿي بددعا ڪرين، مئا نه هجين ته تنهنجي پنهون کي پيادو وٺي وڃن ها. مئين کي ڇو ٿي بددعا ڪرين، انهن کي دعا ڪر. سسئي کي سمجهه ۾ ڳالهه آئي ته حقيقت آهي جو مئا نه هجن ته منهنجي پنهون کي پيادي کڻيو وڃن ها. سو دعائون ڪرڻ لڳي ته الله ڪري اهي بغضي سڀ بچن جنهن منهنجو پنهون پيادو نه ڪيو. پر چوڻ لڳي ادا اديون هي اٺن به مون سان ڏاڍي ويڌن ڪئي. چيس اد سسئي تون اٺن کي ڇو ٿي پٽين؟ اٺ ويچارن ڇا ڪيو؟ جنهن جي هٿ ۾ مهار ان جي وس ۾. سو پنهون جي ڀائرن جي وس ۾ ان جي مهار هئي هليا ويا. چي ادي هي ڳالهه ڪونهي. چي پوء ڇا آهي؟ چيس اٺ اهڙي ذات آهي جڏهن ان تي پلاڻ ڪبو آهي تڏهن رڙيون ڪندا آهن. شور ڪندا آهن، ڏاڍو شور ڪندا آهن ۽ منهنجو پنهون پلاڻي ويا ته ماٺ ڪري اٿي ويا، جي شور رڙيون ڪن ته آئون به جاڳي پوان. چوي ٿي اڳي پيا اٺ رڙن، پر مون ڀيري کڻي ماٺ ڪئي. هنن پلاڻيو پي پاڻ ۾، پر هن ڪڇيو ڪين ڪٺن. هاڻي ڪا جا مام مٺن، هن پڻ هئي هن سان ميان. پوء چي ادي پوء ڪيچي ويا ته توکي موڪلايان به نه، ڏاڍو افسوس ٿيو اٿئي. سسئي دانهن ڪري چوڻ لڳي ته ڪئي ڪا نه ڪيچين هو مون کان موڪلاڻي. ڇڏي ويا ڇپر ۾، ڇڏي ويا ڇپر ۾، ڇڏي ويا ڇپر ۾، او ندر هي نماڻي، ڪئي ڪا نه ڪيچين مون کان موڪلاڻي، ڪئي ڪا نه ڪيچين مون کان موڪلاڻي. ڇڏي ويا ڇپر ۾، مون ڇڏي ويا ڇپر ۾، ڇڏي ويا ڇپر ۾، او ندر هي نماڻي، ڪئي ڪا نه ڪيچين مون کان موڪلاڻي، هو ڪئي ڪا نه ڪيچين مون کان موڪلاڻي. جهتن يارانو جهتن يارانو تن ڪيچين مون سان ڪيو. نالو سويو هوت جو پر مٿم ٻارانو هاڻي تيلائي تانو اڌيون ڙي ڏيندا مون کي ڏير ويا هو. چوي ٿي ته جي وڃڻو هو تن کي ته مون کي چون ها، جي وڃڻو هو تن کي ته مون کي چون ها، هو منهنجا ٿي مون سان ائين ڪين ڪن ها، هو منهنجا ٿي مون سان ائين ڪين ڪن ها، ڇڏي هيئن هي هي مون کي وڃن ها، ڪري ڪين نه ويا هو، ڪري ڪين ويا هو، ڪري ڪين ويا هو، او پرت جي پڄاڻي، ڇڏي ويا ڇپر ۾ ندر هي نماڻي، او ڇڏي ويا ڇپر ۾ ندر هي نماڻي. چوي ادي توسان اٺن ۽ اوٺيڙن انهن توسان ڏاڍي دشمني ڪئي. چي ادي منهنجو ڪو هڪڙو دشمن هجي ته ٻڌايان. سڀئي منهنجا دشمن ٿيا. چي ٻيا وري تنهنجا ڪهڙا دشمن سسئي؟ چوي هڪ اٺ ويري، ٻيا منهنجا اوٺار ويري، وري منهنجا ويري ٿيئڙا ڏير الائون. چوٿون ويري چنڊ ٿيو جي کڙيو نه وڏي وير. پنجون ويري واء ٿيو جنهن لٽيا پنل پير. منهنجو ڇهون ويري ڇپر ٿيو جنهن سوان نه ڪيا سير. منهنجو ستون ويري سج ٿيو جنهن اليڪي اوير. اٺون ويري منهنجا اوٺي ٿيا جو پنل نيائون هير. اڌيوڙي منهنجي نون ويري ننڊ ٿي جو آئي پي سوير. پر هي ڪميڻي ڪير جو امر کي آڏو اچي. ته هڪڙي سرتي هڪڙي سهيلي ان کي طعنو ڏني ته سسئي! هي ڇا ٿي ڪرين؟ سمهين تون، ڪچو پئي ڪيچين کي ڪرين. چوي ستين سنجهي ئي مون ويڙهي مئن جي، ڏٺو ئي نه ڏيرن جا چوڌاري چائي. سسئي، هٿان ته تنهنجي وئي پئي ڪچو ڪيچين کي ڪرين. چوي ٿي سسئي، ليل نه جاڳئين لکسين ستين رات سڄي، هتان هوتاڻي جون ويون خرجينون کڄي. هاڻي ڀوري تون نه ڀڄي، ڪنهن سبب مڙي ساٿ ڪي الله. ته سسئي چيو ته پڇو ٿيون ته سرتيون ڏنگها ڏير ناهن، پڇو ٿيون ته سرتيون ڏنگها ڏير ناهن، ستيس ڇو سکن لئي مڙئي مون ڏي آهن، ستيس ڇو سکن لئي مڙئي مون ڏي آهن. پيئي ڪلن مون کي ته هو ٿا ڪيچ ڪائن. گهڻو ئي هيس آئون، گهڻو ئي هيس آئون، گهڻو ئي هيس آئون اي سرتيون سياڻي ڪئي ڪانه ڪيچن مون کان موڪلاڻي، او ڪئي ڪانه ڪيچن مون کان موڪلاڻي. سسئي سهيلين کي چوي ته هيڪلائي هاڻ. هيڪلائي هاڻ. پرنديس آئون پن لڏي، هاڻي ڪنديس ڪوهيار لسي، مان ته وڃي روح رهاڻ. رلي ڇلي ڇپرين ڪنهن پر لايان ڪاڻ، هاڻي آئون آهيان ڀلي اڄاڻ، ته به سور پريان جا ساڻ مون. سهيليون سرتيون چوڻ لڳيون ته سسئي اهو ته ٻڌاء هو ڪيچ مڪران جا ماڻهو، ٻروچ ماڻهو، تون ڀونڀور جي ڌوٻڻ ٿي، تنهنجو عشق ڪيئن ٿيو؟ ڪهڙي ڳالهه توکي وڻي پونو ۾؟ ڇا تو پونو ۾ ڏٺو؟ ڇا ڏٺو پونو ۾؟ هو چئي، اديون ٻي ته مون کي ڳالهه ڪا نه وڻي، پوء هنن پاڻ ۾ ڳالهايو پئي، مون کي ڏاڍو وڻيو. چي، ڇا پئي چيائون؟ پئي چيائون پئي ته ڀرو فازا بات جني جي ٿانگو روان ٿيسي، ليڙا رات لطيف چوي نيائون ڏيسي. هاڻي پنهل پرويشي ڪج پياديء جي پنڌ ۾. ٻيو ڇا پئي چيائون؟ چوي ٿي چيائون پئي ته فازا ڦيريائون مهارون مئين جون مرويشي جبل روان اهڙي پئي وائي واريائون. هاڻي مون کي ته ماريائون اڌي تن ٻاروچاڻي ٻولي ڪري. هتي آهيان خادم انهن جي امانت هتي آهيان خادم انهن جي امانت. ڪري ڪانه مون کي متان ڙي ممانت، اي سرتيون سهي.